أول تاتو عملتها كان عمري 20 سنة. بلشت أنا تاتو أرتست بتقريبا مارش أبريل 2011. كانت after I started getting my own tattoos ب 2 years يعني. And it was out of curiosity. When I was like 14 even, كنت عم بعمل tattoo. I was getting a tattoo by my friend, he's a tattoo artist كمان. So كانت وقتها قلت له طلعت فيه قلت له إنه I want to learn how to tattoo, you have to teach me. Every tattoo عندي, it has a story. It has something I relate to. For me, like every tattoo reminds me of a phase in my life. يعني tattoos are like memories, you know? عصفور يلي بتذكرني ببيت جدة قد ما كان يربي عصافير ويحب العصافير لما توفى قررت اعملها لاعمل العصفور لضل تذكره كان يطعميهم وكانت على ايدي لان كان العصافير كثير يوقفوا على ايديه هو 30 بلس I lost count في وقت بعدين you start losing count I have 8 tattoos كلهم كانوا يا اما اتذكر شغلي يا اما شغله صارت معي تعلمت منها يا اما فيك تعتبريها بوند كوميتمنت تجاه شغله قضيه فكره سو كل يعني the 30 pieces او 30 plus pieces اللي عندي they are 30 different incidents 30 different ideas that I am committed to I love them all بس انه في عندي كم وحده that are special One is my under chest tattoo. It was the reason that I started, you know, it was the reason I'm gonna do this. That's why I feel it's very special. And if for me, if I didn't do it, I would have been somewhere else now. The other one is my lotus, my finger lotus, my finger tattoo. Because first of all, I did it to myself. And second of all, I've done it with my best friends. Seven girls, we're like a group, so I love them so much. So I'm in here, كلنا سوا. يعني أنا عملت لهم إياها وعملت لحالي. Well, this one, أكيد كمان, I love it so much because it's my first biggest piece, and it's my first colored tattoo, and it was done by my teacher, which I love a lot. بعدين عملت تاتو اسمي واسم خطيبتي. من بعدها قررت لما تركنا قررت غطيها. فطلعت معي هيدا الغابة وعملتها هون. بهذا المحل كرمال ضل تذكرني انه تعطيني الباور بالقوه لضل قادر مسيطر ومرجلج اموري نرجع لمئات السنين البدو كانوا يستعملوا الوشم للعلاج للتمييز القبائل عن بعضها وفي قصه عن الوشم انه بفلسطين بال 1200 تقريبا في عائلة اسمها عائلة الرزوق كانوا أول عالم نقلوا فكرة الوشم ليصير شيء متعارف عليه كانت العالم اللي بتجي تحج على الأراضي المقدسة تختم زيارتها بوشم رمز ديني بسيط فكانت عائلة الرزوق بال 1200 هن هو أول عالم بلشوها اوكي سو كثير تطورنا اكيد يعني اول شيء كان في كثير عالم They do bamboo stick tattooing. I don't know if you've heard of it. So هلا بعدك بتلاقيها بس إنه كتير like بجبال وكتير old people do it. Machines أكيد صاروا أحسن. صار في عنا wireless tattoo machines. Imagine. I don't use them. لأنه I do believe إنه if it's wired it's better for me at least. في عندك hawk pens. They're like one piece, you know. Tattoo on power supply. Kamena, they're very lightweighted on the hand. Dayman fi tatawur. Dayman. كان انتصار وكان شيء جدا رائع. كان صرنا من أكتوبر عم نشتغل. كان عنا تقريبا اجتماعات شبه أسبوعية. كان في ضغط لأنه بالنهاية في ستاندردز نحنا ومينيت. To live up to. She بعقد كان she يعني wow it was amazing. أنا بالنسبة لي أنا خلصت من التاتو فيستيفال واجتمعنا تاتو أرتست قلت لهم إنه
honestly, guys, I wish every day was a festival, was a tattoo festival. No, you know, for me, it was cool, the idea of working kinna sawa, وكل واحد عنده ستيلو somehow, so it was very cool. And you know, I wish every day we had like an ink factory in Lebanon. كل واحد عنده ستيلو, كل واحد أي customer بيقصد أي tattoo artist وهيك. I tend to refer to the work journals of skin. لأنه we're all documenting كل شيء عم يصير معنا بحياتنا على جلدنا. الحلو بالتاتوز دائما بيكون انه في من وراهم قصه, وهي شغله اللي عم يشتغل عليها سايد بروجكت. في كثير تاتوز بيعملوا في لهم كثير قصص. So I'm writing these stories على جنب. Maybe one day I will put them in some form. بس tattooing as an art هي it's a collection of stories. No, it's an inked memory. You know, like بس تكبرت انه بس تجي لعند حدا تقولي له انه يقلك انه شو بدي بالتاتوز, بلكي زهقت منها. طب ما كيف لا تزهق منها اذا انت عم تعملها مع مثلا مع شخص بيعني لك, او اذا انت فايز بحياتك ما بدك تنسيها. حتطلع على هالتاتو حتذكر اف عن جد. انه انا مثلا في كثير قصص بتذكرها من ورا ماي تاتوز. انا بنصح كل انسان عنده مشاكل, عنده قصص جواته مش حابب يحكيها لحدا, ومش حابب يفش خلقه يعملها تاتو على جسمه كرمال ضل ذكريات حلوه بالاوقات اللي كان فيها هو قوي. بالنهايه كلنا رح نموت وما حدا ياخذ معه شيء غير الذكريات, غير التاتويات المحفوره على جسمه.